السلام علیکم ویور، کیا حال چال ہے؟ امید کریسوں سب یار دوست احباب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن۔ ویور، بیڈ نیوز ہے، بیڈ نیوز اے ہے کہ اڄ دا ماشاءاللہ ولاگ وی اساں بݨایا ہے، بارش آئی ہوئی ہے، بڑی پیاری بارش زور دی ہوئی ہے، اور اے نشانی اے ہے کہ بھنبوٹے آئے ہوئے ہن، ݙیہدے پئے وے نا۔ تے معذرت خواہ اساں ایں ڳالھوں ہیں، ساݙا ولاگ وی ایڈٹ تھی ڳئے، سارا کجھ تھیا پئے، تے ولاگ ساݙا نا موبائل اچ نہیں آندا پیا، پتہ نہیں کیا ایشو آندا پیا، یعنی کہ جیڑھی چیز، جیڑھے ایپ تے اساں اوکوں بݨایا نا، ایڈٹ کیتے، تے اوندا کوئی پرمیشن منگدے پئے ہن، کوئی پیسے پیمنٹ آہدن پئے، پے کراؤ۔ تے او مسئلہ بݨ ڳئے۔ ولاگ ساݙا اڄ دا اساں کریسوں معذرت، تہہ دلوں معذرت کریسوں، اڄ دا ساݙا ولاگ نہیں آ سڳا۔ زندگی بخیر، زندگی بخیر، کوشش کریسوں اساں کل فرسٹ ٹائم، فرسٹ ٹائم نہ تاں نیکسٹ ٹائم جیویں ساݙے ولاگ دی روٹین ہے، اساں اوویں ولاگ ݙیندے رہسوں۔ تے باقی معذرت کریسوں، بیڈ نیوز تھی ڳئی، خواہ مخواہ دی۔ ولاگ دا ساݙا ٹائم تھیا کھڑا، اساں ولاگ اپلوڈ کیتے، ایڈٹ کیتے، ایڈٹ کر کے جدوں اپݨے موبائل پوسٹ کرݨ لڳے، موبائل ولاگ نہیں آیا ساݙا۔ تے پریشانی بݨ ڳئی ہے، معذرت، تہہ دلوں معذرت کریسوں۔ موسم پیارا ہے، بھنبوٹے آئے ہوئے ہن، کیونکہ بارش راتی آئی ہوئی ہے۔ تے خوبصورت جیہا ولاگ بݨایا ہے، تے معذرت کریسوں، نیکسٹ ٹائم کل پرس، کل شام تک، کل تک ولاگ ساݙا آیا کرسی، ݙیکھݨ کوں ملسی۔ تے باقی بیڈ نیوز ہے، دعا کرے کہ اللہ پاک ساکوں کامیاب کرے، ساݙا ولاگ کامیاب تھی ونڄے، ایڈٹ جیڑھا تھیا کھڑے، ساݙے موبائل اچ آ ونڄے، اساں کوں یوٹیوب دے چینل تے اساں اپݨے لا سڳوں۔ غلطی کوتاہی دی معذرت، ناراض نہیں تھیوݨا، ساݙا چینل سبسکرائب فالو کر چھوڑے۔ اللہ حافظ۔